اے درگت ءَ مارا جوائن کتا رپورٹر بشیر بلوچ ءَ، آئی ءَ چہ مزید تفصیلات زوریں۔ جی بشیر بلوچ، کیا صورتحال ہے؟ بالکل بانک، اے کہ استیں جیکب آباد شہر ءَ کہ استیں مین کہ استیں آف بشیں، آف ءِ کہ استیں سپلائی لائن ءَ کہ استیں ناشناس کہ استیں ناشرکاراں کہ استیں ہمائی ءَ کہ استیں منی کہ استیں بورینتا، ہمائی وجہ ءَ کہ استیں تقریباً ہزاروں گیلن کہ استیں آپ کہ استیں ضائع بیتا۔ اگر میونسپل ہبر کنجی تو میونسپل ءِ نااہلی وجہ ءَ تقریباً 16 چہ 18 کلاکاں تک کہ استیں ہمے کہ استیں آپ ضائع بیانا بیتا، لیکن ہما 18 کلاک ءِ پھرا کہ استیں ہما کہ استیں آختو کہ استیں ہما پیپ ءَ کہ استیں جوڑ کت۔ ما وتی کہ استیں گندوخاناں وشے کہ استیں ناظریناں بدائنا، ہمے کہ استیں جیکب آباد شہر ءَ کہ استیں مین کہ استیں وشیں کہ استیں پائپ لائن ہے۔ ہمے پائپ لائن کہ استیں ہما بکاپور کہ استیں تھانہ کہ استیں حدود ہیں، مولاداد لنک روڈ ہیں، ہما ہندے کہ استیں ہمشی ءَ کہ استیں بورینتے۔ ہمے کہ استیں جیکب آباد جہمنندیں مخلوق واسطہ کہ استیں یو ایس اے ایڈ طرفائی کہ استیں یک میگا پروجیکٹ کہ استیں اربیں روپیہ کہ استیں ہما لاگت ءَ کہ استیں جوڑ کتو کہ استیں ہما جیکب آباد شہریان کہ استیں صاف ہیں وشیں کہ استیں آپ فراہم کنگ خاطرہ کہ استیں ہما جوڑ کتو داشے، لیکن بدقسمتی ءَ کہ استیں اے یک واقعہ نہیں، ہمشی پیش دو سے اگا دے واقعہ بیسو چکسیاں۔ ہما کہ استیں روچا کہ استیں، ہما کہ استیں بجلی کہ استیں ٹرانسفارمر کہ استیں ناشناس نے ہما کہ استیں مردم کہ استیں اختو کہ استیں ہما نقصان پجائینگا روچا کہ استیں مین کہ استیں پائپ لائنان۔ لیکن اے وقت ہمے کہ استیں دو سے چکر کہ استیں ہم کر ہمے معاملہ ہمے بیسا واٹر سپلائی مزن یک پروجیکٹ ہمایوں، لیکن بدقسمتی ءَ اے ٹائم تک کہ استیں کس دی کوئی جیسے پولیس ءَ کہ استیں نہ کاروائی کت ہمائی خلاف، نہ کہ استیں کسے کہ استیں اے ٹائم تک گرفتار بیسا۔ جی بانک۔ جی بشیر بلوچ، باز باز منتوار مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگ ءِ واسطہ۔ جیکب آباد ءَ مہلوک ءَ آپ پجارینوکیں سپلائی لائن جو ہستیں ناشناسیں مردماں پروشتگ، چریشی ءِ سبب ءَ آپ زوال بوگ ءَ ایں۔ آپ زوال بوگ ءِ سبب ءَ مہلوک ءَ آپ نہ رسگ ءَ ایں۔ مہلوک ءِ گوشگ ایں کہ اے در ملک ءِ اسکیم مارا دیگ بوتگ، بلے اے ناشرکاراں اے جو ہستیں لائن جو ہستیں پروشتگ، تباہ کتگ۔